ها الصباط اسمه ابن بطوطة يعطيهم لبطهم. اقراو، ها هو قال لك صباط. ماني يشوفوها الناس، انا والله ماني فاهمه هادو الناس. هذا ما قدرت نفاصل هذا يا تومان، هذا شنو؟ عظام رقاش ولا شنو؟ شتي؟ شفتي الصباطو. ايه. يقولوا بأن ابن بطوطة الرحالة الشهير ابن بطوطة هو من الجزائر، وبالتحديد من ولاية جفلة، وهذا حذاؤه الذي سلمته الصين للجزائر مقابل 50 مليون دولار، وهو معروض بمتحف الشهيد الخضر بوخرزة. أنا هبلوني. والله. شفتي عاد ابن بطوطة تاعهم. لا حول ولا قوة إلا بالله. وراب جزائري ما قالك شي ما سرقوه يا تومانة، ما خلوا مسلمة سرقوها. بيهم اللي ما عندهم مبدأ، بيهم اللي ما عندهم مبدأ ولا السرقة. السلام عليكم. السلام ورحمة الله. واش اخباركم؟ لاباس؟ احنا اخبارنا لاباس الحمد لله. الحمد انت ايش لله. اخبارك؟ لاباس الحمد لله، اللهم لك الحمد. قولوا لي يا صحراويين، واش دمكم رخيص اللي كيقتلوكم الجزائريين، يلحقوكم حتى المخيمات ويقتلوكم؟ احنا راه مالنا ساكتين. احنا محتجزين يا اخي، والمحتجز ما فهم الامر لله. شوف احنا محتجزين والمحتجز امر لله تعالى بركاته. ما عندنا قوة كبيرة لا ندافعوا على روسنا بها، ما عندنا لا شي من الشوابين قلتوا انتم احنا نقول لهم الكهول، وشي من الكهلات انتم تقولوا الشيبانيات، وهذا هو اللي عندنا. عندنا الله اش لا يدير الميت قدام غسالة. هذو الجنرالات الجزائريين غير الكلام، غير الهضرة، الكلام ما تسكتوش على هذا الشيء، هذا راه منكر. ورانا ما الناس رانا نتكلموا يا ولاد عمي شنو نعدلوا. اي والله يكون معكم، الله يوفقكم. امين امين، بارك الله فيك. يلا هبطيني منا، هبطيني. دقيقة. الصورة تتحرك. شفتوا الصباط؟ شفتوا الصباط؟ والله. شوف الشورط. شفت الشورط؟ انا ما فاصلت شيات وانا بدي الشيات، والله ما فاصلت منها شيء الا صباط بعض راهو مقطع قدامي، وهذا اللي نشوف. ايه قالوا انهم شراوه ب50 مليون دولار. 50 مليون دينار باش شاربينها، باش شارينها الجليده. دولار. 50 مليون دولار باش شارينها الجلدة. اتكلم. 20 طبو قد الله يحرق بوك. ربك على والديك ما والدي الكلاب. نعز الله عليك لو الدين. حتى ابن بطوطة سرقتوه. ما سرقوه يا تومانا، سرقوا لا صباطو، ما وقع حتى صباطو. السلام عليكم. السلام ورحمة الله. صباط من هذا؟ صباط من؟ ابن بطوطة. هذا صباط بن بطوطة؟ حتى هو تاعكم. الله ينعل والديك، هذا هو مستواك يا ولد الكلب. هذا هو النقش، هذا نقش معروف عنده الرخصة النقوشة في الجزائر. والله ثم أنا دقيقة. اللي حاب يتكلم معاه كل دقيقة يرحم والديك، والله دقيقة يا أختي الله يرحمه. والله يا أختي الناس اللي عرفت عنهم أنا بدون مستوى على رقبتي به، اللي يطلع السلام عليكم وإحنا نرده من القلب الخالص عليكم بالسلام ورحمة الله تعالى وبركاته، ومن بعدها يبقى هذا هو مستواهم. والله بدون مستوى وراه معروف. والله يا هذو ما يلحقوا دقيقة، والله ما يلحقوا أولاد المملكة يا وخي. السلام عليكم. السلام ورحمة الله. ايه هذوك راهم تربية ولاد في لاجل تحيي بوسعادة هكا دايرين، واش غادي تقول لهم؟ والله الا تحياتي لكم اهل المغرب، والله الا تحياتي لكم. ولاد ديكور ولاد بيجار، هذاك ما واش تسنى بهم، هذاك ما تسنى بهم. لا ما شاء الله عليها، انا نهز لهم القبعة. السلام عليكم. لانهم جابوا ورحمة الله. المرتبة الثالثة في الشواذ. بغيتي نترجم لك الاسباني ولا خليتك ترجمه تمنى؟ ترجمي ترجمي، هذا صباط من بطوطة سرقوه الجزائر وخلصوا عليه، تفضل. ابن بطوطة مغربي وطنجاوي من جاهو. واخا اش نقول لك، اش نقول لك في اسبانيا انتم الناس نترجم لك. ترجم لنا هذاك تاع قتلوا 4 اليوم. ايه البارح. البارح، اوكي. يامس. Hola a يامس. todo el mundo, يا مولانا. hola a toda la gente que habla en castellano, a Latinoamérica, España, todo. Ayer el ejército argelino bombardeado en Tindouf y mataron 4 personas. Entonces esta gente sigue sufriendo y sufriendo más y más. Le pido a todo el mundo que entiende en castellano, que salvan a esa gente, porque كنتعصب porque están nerviosa ما secuestrados. تنرفاي، لا بلاتي عليك. انا كاع القضية اللي كيجيو فيها الكراغيله كنتنرفي، الا شديت شي كرغولي قدامي نطحن امه من الاخر. ما تنرفاي، لا ترجمي بلاتي، لا ترجمتك زينة تبارك الله. شكرا. Entonces esa gente están secuestrados y necesitan ayuda. Por favor, Argelia, dicen que esa gente están pidiendo auxilio a Algeria, pero están secuestrados. Por eso le pido a todo el mundo que salven a esa gente, porque ayer el ejército argelino bombardeado en Tindouf y mataron 4 personas. Por favor, ayuden a esta gente. Viva Tindouf libre, siempre y siempre. كلاغلة، سيروا لطابوركم. شكرا جمانة. شكرا. بارك الله فيك، شكرا لك جزيلا. بارك الله فيك. ايه عادوا مقهورين، عادوا كل يوم يدخلون عندي وينزلوا سروالهم. ايه ما شاء الله على ابناء الشهداء، على شواكر l'Afrique. يا اختي منين هما الشهداء؟ كي قالها فرحات مهني، منين داروا معاه ندوه صحفية، تكلم له صحفي وقال له يا فرحات، قال له 2.5 ملايين شاهد، قال له حسبتهم، قال له ورينا وين المقبرة ديالهم، وين خرجوا هاد الشهداء، وين هما؟ قال له كلمة قالها بن بله تبعوا قالها وتموا يقولوا 2.5 مليون الشهداء ولا شنو، ما هي كاينه، وين مقبرتها؟ ما هي كاينه. والله كذب والله، غير يكذبوا على الكراغيله، يكذبوا السرطان، يكذب على الحيين ويكذب على الميتين. السلام عليكم. عليكم. ولا سروالك يا با. السلام عليكم. السلام ورحمة الله. لا لا لا، انا مغربي، انا ما كنقلعش في السروال. لا لا، ما اريد الكلمة اللي قلت لك، لا لا، اسمعني، انا لا قلت انا لا حمرت بوتفليقه، لا من طلعت انت وحمرت انا بوتفليقه، قلت قلع سروالك يا با اخرى ونحبيك، راني ما قلت عليك انت، اسمح لي، لا تفهمني غلط، بارك الله فيك. لا معليش معليش، ماشي مشكل ماشي مشكل. انا حبيت خوتي نقول لكم معايا واحد الخبار سمعتها مؤخرا، ان الجيش الجزائري راه جالسين كي يتفاوضون على رمي الصحراويين الذين يتواجدون بتندوف بالحدود المغربية، كما فعلوا مع المغاربة في 75 عندما طردوا 350 الف مغربي اضطهادا. لهذا راه الجيش الجزائري راهم جالسين كيدرسوا هذه المسالة هذه، كيحطوا المغرب امام الامر الواقع، وحبوا انهم يرميو هاد الصحراويين، يرموهم بالحدود. هذا ما كان اخوتي. ايه صح. شكرا لكم، السلام عليكم. شكرا لك يا اخي جزيل الشكر. والدليل انهم قتلوا البارح شابين صحراويين، ايه هذه حقيقة. هذه هي الحقيقة المرة اللي ما يبغوا يسمعوها الكراغيله. كيف احنا نكون لاجئين وتقتلونا يا كلاب؟ عليكم السلام. اختي الله يخليك دقيقة، ما تهبطينيش الله يحفظك. ما نهبطوك ما نهبطوك، ولا وين حبيت يا با، فوق الجزائر، الا قول اللي بغيت، والله مثلا نهبطوا المقاربة ان شاء الله. شكرا اخي العزيز. لا لا لا، انا هنايا تنتبعتهم انا، ولكن ما تبغيش نطلع اخويا نهضر غير على حساب هذاك السيد اللي طلع يعني وحيد السروال ديالو. يا جزائري اللي في هذا ال live، واش تشرفكم هذا الانسان هذا؟ واش نتوما يا بنادم ولا حيوان، يا انسان يا جزائريين، يا بهدلتوا بينا يا صاحبي، بهدلتوا بينا في العالم. واش هذا انسان؟ واش هذا الانسان تشرفكم؟ طلع اخويا دافع على روحك بشي حاجة زوينة، بشي كلام طيب، ماشي باش تحيي سروالك وكاين الناس يتفرجوا بولادهم. حشومه كاع والله العظيم حشومه. هذا ماشي انسان، هذا حيوان، هذاك هو هذا حيوان والله ما تشرف الانسان على وجه الارض. واخا تاخذوا. شكرا شكرا يا اخي، كلمة معنا يا اخي، كلمة معنا يا اخي. انتم عانيتوا معاهم غير في المواصلات الاجتماعية وقهروكم، وحنا اللي معانيين معاهم، معاناتنا معاهم اللي راهم مدرسين فرق احمر، بقياطينا، محتجزين، والدوريات العسكرية تزقنا علينا الليل والنهار، ما يقد حد عاد يمرق يقول حاشاكم يا خراش ما هو بالاذن. انتم راكم معانا معاني معاهم لا، حنا هذا تقلع السروال عندنا هذه والله. ويقولوا انهم مسلمين، من اي اسلام تتحدثون عنه؟ عن اي اسلام يا ابناء فرنسا؟ انا اللي اعرف عالميا أن فرنسا نظمت مونديال الشواذ، وهذا دليل على أنكم أبناء فرنسا، لأنكم الدولة الوحيدة العربية التي شاركت في مونديال الشواذ بفرنسا. بهذا الكلام وبهذا الفعل تثبتون فعلا أنكم شواذ فرنسيين أبناء فرنسا. كيف يعقل لبني شهدائكم وكتقولوا عنكم أنكم بلد المليون ونصف شهيد، وتروحوا عند من قتلتكم ومن اغتصبت نسائكم ومن استعمرتكم 132 سنة وتشاركون بمونديال الشواذ؟ كان الأجدر بكم وبالأحرى أنكم تشاركون بفرنسا بانتفاضة كبيرة وترجعوا جماجمكم وكرامتكم وتطالبوا بتعويضكم الذين اغتصبوكم في الأرض وأنتم تصفقون له كل يوم، ويأتي إلى بلادكم ماكرون وتطبطبون عليه ويأخذ غازكم وبترولكم، وأنتم أبناؤكم يمشون في البوطي لبضع دراهم وأورويات في أوروبا ويعيشون على المساعدات مدلولين، ناهيك عن السرقة والسجون المعمرة بالجزائريين الحراقة. أين هي القوة الضاربة؟ أين هي كرامتك كجزائري مسلم تفتخر بشهدائك مليون ونصف شهيد؟ المفروض أنكم تعودوا تعملوا مسيرة مليونية لاسترجاع كرامتكم ووثيقة استقلالكم. هذا هو اللي نعترف به كجزائري حر ويفتخر بجده الشهيد. أما أنتم فقد شيات لماماكم ومعذباتكم. وخير دليل في كأس العالم خرجتوا تساندوا ماماكم فرنسا وترفعوا لافتاتها وتقولوا vive la France، فهذا يكفيكم. أنتم لقطاء أبناء لقطاء ولستم مسلمين شرفاء. هاي تكلم، هاي لازم مرة نعطيكم الخبرة. تحياتي لك. هاي لازم نفكرهم بماضيهم الأليم. والله مليون ونص، مليون رخيص. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. وعليكم السلام. تمنى حبيبتي بني نقول لك واحد الحاجة ممكن تاخدي بها ممكن لا. شفتي بحال هاد الناس اللي كتطلع ودير هكا ياك ويصدقوا الناس بزاف، هو احسن حاجة انك تكوني عارفه الناس اللي تطلعي، ماشي عشوائيا تطلعي كل واحد، باش ال live يبقى عندك نقي وما ينزلش بحال الحوار اللي دار ديال مغاربة وتوانسه هذا حوار كان زوين الا كانوا فيهم ناس واعية ومثقفه عزليهم، والناس غير اللي كتطلب عشوائي غير نزلوا لك ال live غيبقاو يسينياليو، فهمتي؟ دائما يكون عندك واحد ال liste ديالهم. تحياتي لكم. السلام عليكم. السلام عليكم. طبعا انا ليبي ساكن في تونس. نحب نقول ان شاء الله، نحب نقول ان شاء الله تندوف مستقلة ان شاء الله على القريب، وان شاء الله احنا نسترجع ورقله الليبية ان شاء الله على القريب ان شاء الله. ان شاء الله ونكمل الكراغله ونكمل الشهداء. لا والله كل حتى بواتهم ما ولا مواتهم حتى بواتهم نيكم. والله يعطيك الصحة. لا تطيحون معانا ناس محترمين يشاهدون لايفاتنا. والله ردي لك الليبي نقول عنه ما طيحته، ردي عملية يطلع نتكلموا معاه. طيرك يا الحويسي ويعدل بوجهك قال عاطل. والله لا تقبل هذا ولد عمي، ولد عمي البصري شفته. انا صحاوي، انا صحاوي. محتاج والله لا ولد عمي بعد. شوف لا صدق علي والله قول لي بغيت يا غير والله لا راك ولد عمي، لا انا بغيت تقول قول، وانا والله ما ولد عمي غير تم احترم راسك. والله ما نسبك خليها انا حق لا تقضي، يعني ما عندي القرار لا صمك والله قول داخل بغيت. ايه حق فاهمني؟ يا الحسين احترم راسك وخلي عنك الشعب الصحراوي، تكلم عن راسك. الشعب الصحراوي المقهور، لا ما نتكلموا عن مقهور. هو طلبني في الخاص، شوف.